جمعيت طلباء اسلام يونٽ داد لغاري جي زير اهتمام مدرسه تبليغ القرآن والحديث ڳوٺ حاجي محمد ابراهيم لغاري نزد شهر داد لغاري جمعيت طلباء اسلام پاڪستان جي ٿيندڙ ٽي سالا معاونت جي افتتاحي تقريب منعقد ڪئي وئي جنهن ۾ جمعيت طلباء اسلام صوبي سنڌ جي deputy convener Waqar Ahmed Bhutto, U C Dad لغاري جي چيئرمين قاري بشير احمد لغاري، جمعيت علماء اسلام يونٽ داد لغاري جي ناظم عمومي محمد اويس لغاري، علي اڪبر لغاري، علي اختر لغاري. جمعيت طلباء اسلام ضلعي گهوٽڪي جي ڪنوينر محمد عاقب چنا، ضلعي ڊپٽي ڪنوينر سيف الرحمان لغاري، لالا عبدالوحيد، سابقه صدر جي ٽي I unit داد لغاري ۽ ٻين اڳواڻن شرڪت ڪئي. تقريب ۾ مهمان خاص بشير احمد لغاري ۽ جمعيت طلباء اسلام صوبه سنڌ جي ڊپٽي ڪنوينر وقار احمد ڀٽو خطاب ڪندي چيو ته نوجوان ئي هميشه ماضي ۾ سونهري تاريخ لکندا آهن، نوجوانن جي تربيت جي مٿان ملڪ ۽ قوم جي سربلندي جو دارومدار آهي، جمعيت طلباء اسلام بلا تفريق انسانيت جي خدمت جي عزم سان عملي ميدان ۾ آهي، اڳواڻن مزيد خطاب ڪندي چيو ته ملڪ جا نوجوان اغيار جي تهذيب کي اپنائڻ ۾ فخر محسوس ڪرڻ لڳا آهن ۽ ملڪ ۽ نظرياتي سرحدون غير محفوظ آهن، انهن سمورين حالتن جي پيش نظر جمعيت طلباء اسلام پاڪستان ڪوششن ۾ مصروف عمل آهي.